اچھا ویورز، اڄ جیڑھا ہے نا سب توں وݙی اور بری خبر اے ہے اتھاں کن منڈی دے وچ کہ اڄ جیڑھا ہے نا اتھاں کن ڈکیتی تھئی ہے پچھلے گیٹ تے، منڈی دے پچھلے گیٹ دے اُتے، تے اتھاں کن جیڑھا ہے نا خوف و ہراس پھیل ڳئے۔ اللہ ڄاݨے، ہک بندہ آہدن کہ بھڄ ڳئے تے ݙو ترے جیڑھا ہے نا ݙو پکڑے ڳئے۔ تے اے جیڑھا ہے نا اڄ دی مین خبر ہے منڈی دی۔ السلام علیکم، میں ہاں محمد عثمان تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل ویلا منڈا۔ الحمدللہ اساں ٹھیک ہیں تے اللہ کریسی انشاءاللہ العزیز تساں ہی ٹھیک ہوسو۔ ویورز، شاد رہو، آباد رہو، ہسدے رہو، مسکراندے رہو تے وسدے رہو۔ اللہ تہاکوں بہت سارے خوشیاں ݙیوے۔ میں ہاں ملتان منڈی وچ تے ویورز، تساں جیڑھا ہے نا میکوں لائک اور شیئر ضرور کر ݙتا کرو تاکہ سارے نویں جیڑھے ویورز ہن انہاں تک ساݙی ویڈیو پہنچدی رہوے۔ ویڈیو شروع کرݨ توں پہلے تساں میکوں کر گھنو سبسکرائب تاکہ میری ہر نویں آوݨ والی ویڈیو تہاݙے تک ضرور پہنچے۔ ویورز، اے جیڑھا ہے نا ملتان منڈی وچ میں کھڑا تھیا، اتھوں دی اڄ جیڑھا نا روٹین، کنڈیشن تے لوکیشن اے میں تہاݙے نال شیئر کرنا۔ ہݨ کرنے آں ویڈیو شروع۔ دی خبر اے ہے اتھاں کن منڈی دے وچ کہ اڄ جیڑھا نا اتھاں کن ڈکیتی تھئی ہے پچھلے گیٹ تے، منڈی دے پچھلے گیٹ دے اُتے، تے اتھاں کن جیڑھا نا خوف و ہراس پھیل ڳئے۔ اللہ ڄاݨے، ہک بندہ آہدن کہ بھڄ ڳئے تے ݙو ترے جیڑھا ہے نا ݙو پکڑے ڳئے۔ تے اے جیڑھا ہے نا اڄ دی مین خبر ہے منڈی دی۔ ایندے نال جیڑھا ہے نا اے تہاکوں ݙسݨا ضروری ہے۔ احتیاط، جیڑھے ادھی رات کوں لوک آندن، پیسے ٻہوں چائی ودے ہوندن منڈی خرید و فروخت واسطے، تے انہاں کول جیڑھا نا اے اپݨا احتیاط نال آیا کرن، اے ضروری ہے پیا۔ تے اے جیڑھا نا اطلاع تہاݙے تک پہنچاوݨی ہے تاکہ تہاکوں پتہ ہووے۔ تے ویورز، اے اڄ منڈی دے حالات ہن پئے۔ اے ویورز، تساں ݙیہدے پئے ہو 170 روپے۔ اے ویورز، اتھاں کن مقابلے لا کے مال وکدے تے 170 روپے دھڑی، ماشاءاللہ سوہݨا تے سکا پیاز ہے۔ اے 170 روپے دھڑی۔ ہاں بھائی، او تیرا پیاز دا کیا ریٹ ہے؟ 170؟ اُچا ٻولا کر ول۔ 170 روپے دھڑی۔ ویورز، ایݙا سوہݨا پیاز ہے، سکا ہے پیا، تے 170 روپے دھڑی ݙیندے پئے۔ مقابلے تے لڳے پئے نے۔ جی؟ ریڑھے مقابلے تے نے۔ ہاں جی، اے اتھاں ݙیہدے پئے ہو ویورز، اے مقابلہ لا کے مال وچیندے۔ تے ماشاءاللہ کتنے جالیاں تہاݙے کول؟ دھڑی ہے، پوری منڈی اتھے ہی سستا ہے۔ اچھا، کیا بات ہے، کیا بات۔ پوری منڈی 100، 200 روپے دھڑی ہے، اتھے ہی 170 روپے۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ اے ویورز جیڑھے نا گݙی کھڑی ہے تے ٹماٹر دی، تے اے قاری صاحب ہوری کسٹمر ہن۔ قاری صاحب، کتنے دا گھدے ٹماٹر؟ 80 روپے۔ اے سر 80 روپے دا انہاں نے ٹماٹر گھدے۔ اے ماشاءاللہ سوہݨا ٹماٹر ہے۔ اے 5 کلو دی بھرتی ہے، ݙیہدے پئے ہو، ماشاءاللہ سوہݨا ٹماٹر، 80 روپے، 5 کلو دی بھرتی 80 روپے۔ ہاں بھائی، اے 80 روپے آلو گلابی ہے۔ اچھا، اے ماشاءاللہ جیڑھا نا گݙی بھری کھڑی ہے، 80 روپے دا ٹماٹر وکدا پئے۔ تے ہݨ جیڑھا نا ایݙوں شملہ دا ٹرک کھڑے تے اوندا پتہ کرنے آں۔ اچھا، کوئی ڳالھ نہیں یار، آخر لوکاں کوں تاں فیسلٹی تھیوݨی ہے نا، سکھ ملݨے۔ تے اے ہݨ ایں پاسے آنے، ایں پاسے اے بینگن دے گٹو پن، اے پیاز تے اے شملہ۔ السلام علیکم بھائی صاحب۔ سر کیا حال ہے؟ ٹھیک ہے، سب خیریت ہے؟ بھائی صاحب کتنے کی شملہ دے رہے ہیں؟ 50 روپے۔ ابھی وہی کل والا ریٹ ہے؟ کل والا ریٹ ہے جی۔ انہاں کول 50 روپے دی شملہ ہے۔ تے ماشاءاللہ شملہ سوہݨی ہے، موٹی ہے بھائی۔ تے ٻیا ٻیٹھے نال توری والا، کریلے والا، ویورز۔ ہاں بھائی، اوئے آواز لا، توری کتنے دی؟ ہاں بھائی محسن، کتنے دا ویچے لالے کریلا؟ 50 توں گھن کے 100 روپے۔ کیڑھا کریلا ہے؟ ربڑی؟ ربڑی۔ اچھا، تے ٻیا کے توری؟ توری کتنے دی ویچی؟ 150؟ اچھا، 150 توں گھن کے 200 تک ویچی ہے۔ اے جی، اینے جیڑھا نا 200 روپے تک توری ویچی ہے، 150 توں گھن کے۔ اے کدو شریف ایندے کول پئے تھیا۔ اے کدو کتنے دے ویچے بھائی؟ 100 تک اے ویچے۔ اے بند گوبھی پئی تھئی، تے اے چاچا بند گوبھی وچیندا کھڑے، پتہ نہیں اے کتنے دی ݙیندا پئے، پچھدے۔ ہاں بھائی چاچو، کتنے دی بند گوبھی ہے؟ بند گوبھی 30 روپے دی صرف۔ 30 روپے؟ او کیا بات ہے، 30 روپے دی ویورز بند گوبھی ہے۔ ایں پاسے اڳاں وی پئی تھئی، اے وی بند گوبھی ہے، اے وی 30 روپے دی ہوسی تقریباً۔ تے جیڑھا نا اے ریٹ ہن اتھوں دے، مزید جیڑھا نا اڳاں وینے آں، ٻیا کہیں ٻیاں چیزاں the rate confirm کریں۔ السلام علیکم بھائی۔ لالے کتنے دا کریلا؟ 100 روپے دا۔ اڄ اے کل تہاݙی گݙی جیڑھا ہائی ایس اے بھری کھڑی ہئی توری دی۔ ایویں نا بھائی؟ کل جیڑھا نا تساں توری ویچی ہے تے اڄ کریلا وچیندے کھڑے وے۔ کیڑھا کریلا ہے؟ ربڑی کریلا ہے۔ اے کتنے، فارمی؟ اچھا، اے کتنے دا ݙیندے پئے ہو؟ 100 روپے دا؟ 100 روپے دا 5 کلو۔ کیا بات ہے جی، اے مال پلائی کھڑن سر، 100 روپے دا 5 کلو۔ اے پوری ہائی ایس جیڑھا ہے نا بھری ہوئی ہے تے ہݨ تقریباً ادھی کولوں زیادہ اے ویچی کھڑن، نیڑے لئی کھڑن کم۔ 100 روپے کا، 100 روپے۔ اے جیڑھا نا ایݙے ہک مرچی والا بھائی ٻیٹھے تھیا۔ ہاں بھائی، مرچی کیا ریٹ ہے؟ اچا ٻول، اچا۔ تے بچائی کیا ٻیٹھے توں؟ منڈی مکائی ٻیٹھے؟ اچھا، چلو جی، کوئی ڳالھ نہیں۔ ایݙے وݙے وݙے جیڑھے نا ڈیلر کھڑن مرچی دے، انہاں کولوں ریٹ پچھدے بھئی اے کتنے دی ݙیندے کھڑن۔ السلام علیکم بھائی۔ کیا بات ہے لالے، کیا ریٹ وچیندے کھڑے وے اڄ؟ دیسی مرچ کیا ریٹ؟ 40 روپے کلو۔ 40 روپے کلو، 200 روپے دی۔ 200 دی 5 کلو۔ 200 دی 5 کلو، 200 روپے دی 5 کلو ہے۔ تے اے قاری صاحب ہوری، قاری صاحب، تساں کیا ریٹ ݙیندے کھڑے وے؟ ریٹ ہکو ہے، سیم ریٹ ہے، چیز ہکو ہے۔ ماشاءاللہ جی، اے دیسی مرچ ہے، سوہݨی برانڈ مال ہے پیا انہاں کول۔ تے اے وی جیڑھا ہے نا 200 روپے دی دھڑی۔ تے ٻیا بھائی ہک اڳوں ٻیٹھے تھیا، ایندے کولوں وی پچھدے ہیں۔ السلام علیکم لالے بھائی، کیا حال ہے؟ فٹ ہو؟ لالے، کیا ریٹ وچیندے پئے وے اڄ؟ دیسی مرچ 40 روپے کلو۔ کیا بات ہے لالے والو، تاں تہاکوں ریٹ نال، منڈی دے ریٹ نال چلݨا پوندے نا۔ لیکن ٻاہر کیا ریٹ ہے؟ ٻاہر دکاناں تے کیا ریٹ ہے، اے پتہ ہے؟ 100 روپے کلو، مطلب 500 روپے۔ اتھاں گھن 200 روپے دی دھڑی گھن ویندے، اتھاں او 500 دی دھڑی وچ۔ اے ویور سݨدے پئے وے، اے دکاناں دے ریٹ ہن پئے۔ جی ہاں، جی ہاں، جی ہاں، جی ہاں۔ تے اے بھائی جیڑھا نا اتھاں گھن اے بینگن، توری، کریلا، کدو تے اے جیڑھا نا خربوزہ، ایں پاسے ویور دے اے ریٹ ہن، اے چیزاں دے جیڑھے میں تہاݙے نال شیئر کیتے ہن۔ اچھا، دھنیا the rate, دھنیا the rate کیا ہے اڄ؟ اے ویور ساݙا ادرک لہسن والا بھائی ہے، اے اتھاں اے ادرک لہسن وچیندا کھڑے، ہݨ ایندے کول پہنچ ڳئے اساں بھائی، اے کیا ریٹ ݙیندا کھڑے؟ ہاں بھائی لالے، اے ݙسا کیا ریٹ ہے اڄ؟ 580 ادرک تے لہسن 300 روپے۔ کیا بات ہے۔ ہاں بھائی، تیرا کیا ریٹ ہے؟ لہسن 200؟ اچھی ہے۔ او تیرے دا اللہ دا بندہ کھل دا مُل ہی نہیں جیڑھا تیں ریٹ ݙسے ہیں، جتنا توں کھلدے ہیں۔ ایݙے کیا بات ہے تیری، کیا بات ہے۔ اے ویورز تساں ݙیہدے پیو، اے ہے اتھوں دے ریٹ، اے ادرک لہسن جیڑھا تہاݙے نال شیئر کیتے۔ مزید جیڑھا نا کوئی ٻئی شے دے وی ریٹ پچھدے ہیں، دھنیا دے پچھدے ہیں، ول تہاکوں ݙسینے۔ اے ویورز اے خربوزہ ہے پیا جیڑھا 200 روپے دھڑی۔ تے جیڑھا نا ایں توں علاوہ ول اساں پچھدے ہیں بھئی تربوز the rate. قاری صاحب، کیا آہدے ٻیٹھے وے آپس وچ، کیاں گپاں لائی ٻیٹھے وے؟ جی، ٻیٹھے ہیں، کاروبار ہے کنا، 40 روپے کلو خرید ہے، 25 روپے کلو، دیسی مرچ ہے، دیسی مرچ۔ ماشاءاللہ۔ اچھا۔ نہیں، مرچ تاں خیر سوہݨی ہے، ݙیکھو۔ 40 روپے کلو ہی نہیں دیندے ٻیٹھے ہیں، 40 روپے کلو ہی خرید ہے۔ کیا کرو، کاروبار کیا نہیں لالا ہے، اللہ مالک ہے۔ چلو جی، اللہ پاک روزی ݙیوݨ والے سے، کہیں ویلے والے انشاءاللہ۔ بس سلسلہ چلائی پئے ہیں۔ اچھا، اے ایہو جے کسٹمر جیڑھے آندے نے، اے اے خربوزے the rate میں تہاکوں ݙسا ݙتے، 200 روپے دھڑی۔ تے اوں توں بعد جیڑھا تربوز ہے، تربوز the rate اڄ ہے 150 روپے دھڑی۔ تے اڄ the routine ایہو کجھ ہے۔ دھنیا جیڑھا ہے، او ݙسیندے پن کہ 20 روپے دی ڳچھی، مطلب 100 روپے دھڑی، ہلکی دھنیا ہے تھوڑی۔ تے پودینہ جیڑھا ہے، او 20 روپے دا درجن۔ تے ویورز، اے جیڑھا ہے اڄ the routine جیڑھی میں تہاݙے نال شیئر کیتی ہے، امید کرینے کہ تہاکوں اے پسند آسی۔ ایندے نال ہی تساں ساکوں ݙیسو اجازت، اپݨا بہت سارا خیال رکھیسو، ساکوں دعاواں وچ یاد رکھیسو۔ فی امان اللہ، اللہ حافظ۔